رابطہ وی بحال رکھدے ہیں۔ کیا بات ہے۔ رابطہ وی بحال رکھدے ہیں، کجھ انا دا وی خیال رکھدے ہیں۔ واہ واہ۔ توݨے جیوݨ حرام رہ ویندے، رزق ول وی حلال رکھدے ہیں۔ کیا شعر ہے، کیا شعر ہے۔ رزق ول وی حلال رکھدے ہیں۔ مہربانی۔ کیا بات ہے۔ دوبارہ پڑھو سر۔ رابطہ وی بحال رکھدے ہیں، کجھ انا دا وی خیال رکھدے ہیں۔ توݨے جیوݨ حرام رہ ویندے، رزق ول وی حلال رکھدے ہیں۔ غزل دے کجھ شعر سئیں کہ شیطانیں کوں آزادیاں ݙے ݙتیاں ڳن۔ شیطانیں کوں۔ شیطانیں کوں آزادیاں ݙے ݙتیاں ڳن، برائی کوں حیاتیاں ݙے ݙتیاں ڳن۔ ایݙوں انسان چاتیاں ہن بندوقاں۔ ایݙوں انسان چاتیاں ہن بندوقاں، اوݙوں سوریں کوں کاتیاں ݙے ݙتیاں ڳن۔ ایݙوں انسان چاتیاں ہن بندوقاں، اوݙوں سوریں کوں کاتیاں ݙے ݙتیاں ڳن۔ اور مریے مزدور تاں ٻچڑے دے سر تے۔ مریے مزدور تاں ٻچڑے دے سر تے، ٻدھا تے پڳ تغاریاں ݙے ݙتیاں ڳن۔ مہربانی، مہربانی۔ مریے مزدور تاں ٻچڑے دے سر تے، ٻدھا تے پڳ تغاریاں ݙے ݙتیاں ڳن۔ مسیحا کوں چڑھائے سولی تے لوکیں۔ مسیحا کوں چڑھائے سولی تے لوکیں، تہوں اتنا بیماریاں ݙے ݙتیاں ڳن۔ مسیحا کوں چڑھائے سولی تے لوکیں، تہوں اتنا بیماریاں ݙے ݙتیاں ڳن۔ اے لنگڑی بھا نہ پڄدی جھوپڑی تئیں۔ اے لنگڑی بھا نہ پڄدی جھوپڑی تئیں، ہوا دے ہتھ چواتیاں ݙے ݙتیاں ڳن۔ مہربانی۔ اے لنگڑی بھا نہ پڄدی جھوپڑی تئیں، ہوا دے ہتھ چواتیاں ݙے ݙتیاں ڳن۔ اور ساݙے جاڳݨ کوں زندگیاں دان کر تے، ساݙے جاڳݨ کوں زندگیاں دان کر تے، ساݙیں نندریں کوں پھاسیاں ݙے ݙتیاں ڳن۔ اور بیماریاں وی تاں ہن ہمدرد نعمت۔ بیماریاں وی تاں ہن ہمدرد نعمت، مرݨ کیتے سواریاں ݙے ݙتیاں ڳن۔ مہربانی۔ ٻی غزل دے چند شعر کہ ایں درد ستایا ہے دوا یاد نی آیا۔ ایں درد ستایا ہے دوا یاد نی آیا۔ توں یاد جو ہئیں کجھ وی ولا یاد نی آیا۔ اور اے کال تاں درسال ملی ونڄ ہے بھرا دی۔ خواجہ صاحب، اے کال تاں درسال ملی ونڄ ہے بھرا دی، رڄ ہا تاں بھراویں کوں بھرا یاد نی آیا۔ کمال، بہت سوہݨا۔ اے کال تاں درسال ملی ونڄ ہے بھرا دی، رڄ ہا تاں بھراویں کوں بھرا یاد نی آیا۔ اور ہک کیفیت دے شعر کہ نظریا ہے اچانک تاں ولا دید ہٹی نہیں۔ نظریا ہے اچانک تاں ولا دید ہٹی نہیں، بے تاب نگاہیں کوں حیا یاد نی آیا۔ بے تاب نگاہیں کوں کیا ہے بات۔ نظریا ہے اچانک تاں ولا دید ہٹی نہیں، بے تاب نگاہیں کوں حیا یاد نی آیا۔ مہربانی، مہربانی سرکار۔ اور ایں مونجھ کیتے حال جو کیا حال سݨاواں۔ ایں مونجھ کیتے حال جو کیا حال سݨاواں۔ بس یاد خدا آ ڳئے، خدا یاد نی آیا۔ ایں مونجھ کیتے حال جو کیا حال سݨاواں۔ بس یاد خدا آ ڳئے، خدا یاد نی آیا۔ ہمدرد میں لکھی ہے محبت دی کہاݨی۔ ہمدرد میں لکھی ہے محبت دی کہاݨی، آ یاد ݙیوا میکوں جو کیا یاد نی آیا۔ ایں درد ستایا ہے دوا یاد نی آیا۔ توں یاد جو آئیں کجھ وی ولا یاد نی آیا۔ میرے خیال ہے ٹائم کافی تھی ڳئے۔ تہاکوں سݨسوں سئیں ڈھیر ساری دیر آ، ہمدرد صاحب۔ اڄ دی محفل دے گھوٹ ہے۔ اس خوف متاں آن کھڑے میݙے برابر، او ہک فرد ہے جیڑھا۔ اے سوچ تے اس خوف متاں آن کھڑے میݙے برابر۔ شعر ہے تہاݙا۔ اسمان ایں دھرتی کوں۔ کوئی راز تاں ہے بخت کیتی دیر کھڑا ہے۔ واہ واہ۔ یا شاید مقدر دا اڄاں پھیر کھڑا ہے۔ ہس خوف متاں آن کھڑے میݙے برابر، اسمان ایں دھرتی کوں تہوں گھیر کھڑا ہے۔ کیا شعر ہے۔ کمال ہے، کمال ہے۔ کیا شعر ہے۔ واہ، واہ، واہ۔ ہس خوف متاں آن کھڑے میݙے برابر، اسمان ایں دھرتی کوں تہوں گھیر کھڑا ہے۔ کمال ہے۔ ٻی غزل وچ چند شعر کے۔ صحیح، ارشاد۔ اڄ اے ہوندا ہے کل نہیں ہوندا۔ اڄ اے ہوندا ہے کل نہیں ہوندا، جھیڑا مسئلے دا حل نہیں ہوندا۔ بے شک۔ کیا شعر ہے۔ اور ٻئے دے رنگ اچ رنگیج ویندا ہے۔ واہ۔ ٻئے دے رنگ اچ رنگیج ویندا ہے، شیشہ کہیں دی شکل نہیں ہوندا۔ ٻئے دے رنگ اچ رنگیج ویندا ہے، شیشہ کہیں دی شکل نہیں ہوندا۔ اور من گھدا زندگی وی مسئلہ ہے۔ من گھدا زندگی وی مسئلہ ہے، خودکشی ایندا حل نہیں ہوندا۔ کیا شعر ہے۔ من گھدا زندگی وی مسئلہ ہے، خودکشی ایندا حل نہیں ہوندا۔ اور خالی پیاسے کوں نہیں ولا سڳدا۔ خالی پیاسے کوں نہیں ولا سڳدا، دریا دریا ہے تھل نہیں ہوندا۔ خالی پیاسے کوں نہیں ولا سڳدا، دریا دریا ہے تھل نہیں ہوندا۔ اور خواب جھڳڑی دے وچ وی آ سڳدن۔ خواب جھڳڑی دے وچ وی آ سڳدن، خوابیں دا کوئی محل نہیں ہوندا۔ اور چال ابلیس کوئی چلیا ہوسے۔ چال ابلیس کوئی چلیا ہوسے، بندہ دوزخ دا ٻل نہیں ہوندا۔ چال ابلیس کوئی چلیا ہوسے، بندہ دوزخ دا ٻل نہیں ہوندا۔ اڄ ہے ہوندا ہے کل نہیں ہوندا، جھیڑا مسئلے دا حل نہیں ہوندا۔ مہربانی۔